ڪپڙا ڪٿي سيد ڀٽو، سيد علي جاٺا، سيديا، سيد ڀٽو مل گڏ، مل ڪونهي، مل گڏ. علي حيدر واه سائين واه. هاڻي هاڻي وري اڃا هڪڙو سائين اڃا هڪڙو سائين سائين اڃا هڪڙو سائين اڃا هڪڙو خدا جي مرضي وڃي ماڻهو توکي پٽين پيا. آء خدا جي مرضي وڃي ماڻهو توکي پٽين پيا چوندا اهو شيطان سويري مري. ڀلو مقابلي جو اٿئي ٽريڪٽر. سائين اجا هوشيار ٿي 8000 روپيه تي ڇتو ٿي ويل هوندو آ. ويهي رهو ٻيا ڀلو ويهي رهو. اهو اٿئي سيد. اڙي اياز شاهه بخاري. جيتري تعريف ڪيون اوتري گهٽ. اهو اٿئي سيد. هوشيار ٿي سيد. اهو اٿئي سيد. تاريخ جي سيد جي لاء. ملا ۽ لالي جي اهڙي آهي سائين اياز جا. سو اهي سو سو رستا بحران جي لاء موڪليندا جنهن ڪراچي ۾ اهي ملاکڙا ڪرايا جنهن ڪراچي ۾ اهڙا پروگرام ڪرايا استاد بحرام خاصخيلي جيڪي بشير احمد پالاري هڪ سو رپيا انعام ڏني هاڻي صاحب خاصخيلي بجلي خاصخيلي جو ماسات جنهن هڪ سو رپيا انعام ڏنو استاد بحرام خاصخيلي کي وڏي مهرباني صاحب خاصخيلي جو ائين استاد بحرام خاصخيلي جي لاء 200 انعام موڪليو آئون بابو چارڻ باپو جو ڪريان ته استاد بحرام خاصخيلي جي لاء انعام موڪليو بابو چارڻ ڪولهي وارو. ها بابو پهلوان هٿ پئجي آ واه پهلوان گلاب پريشاني شاهڻي الله پاڪ خوش رکين سڀ کان اوهان جا اسين ٿورائتا آهيون جنھن منھنجي دوستن قدر ڪيو الله پاڪ سڀني کي مسلمان ڀائرن کي مديني پاڪ جي ديدار ڪري ها شيدي رڙيون نه ڪر حق جي تو نوڪر لڳو پاڻ کي سنڀال هوشياري اياز شاھ. اياز شاھ پهلوان رزاق شيدي هيلا ملاکڙو ٽي وي مير ڦل سولنگي مڪلي ڳالھ سيد واڙ سيد وا هيڙ سيد دوستو سيد جو انعام ڪيو شيدي ڇا ٿيو امام به ڪرائي ۾ 1000 روپيه انعام امام به ڪرائي ۾ 1000 روپيه بل بل ٿيو 4000 هاڻي پهلوان اياز شاھ پهلوان رضا شيدي بل پئي مقابلو سخت آ مير بل پئي جو خيال ڪر صفا اندر بسي امام دين رحم 1000 روپيه بل آ بل هڪ طرف هٿ پئجي آ پهلوان شيدي شيدي سيد اياز شاهه بخاري اياز شاهه بخاري ۽ پهلوان شيدي هيڏا ليڊر پهلوان بااخلاق تعليم يافته پهلوان سهڻو سيد اياز علي شاهه بخاري مل تو اهو مقابلو سخت سائين هوشياري هو هو واه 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 سيد واه سيد هاڻ سيد اياز شاهه بخاري اياز شاهه بخاري شيدي سورن منجهه ويو کڙي. ابا ڳالهه اها آهي ته هن شيدي کي ته کڻو ابا تون وڃ. باقي ٻي ڳالهه هيء ته جڏهن آئون پهرين اچي مون هن سان سندرو ٺاهيو صدام شيدي سان، صدام شيدي چيو اياز شاهه مون کان سندرو ٽوڙي ويو. آئون توکان سندرو ٽوڙي ڪونه ويو هيس. هينئر تون وري پئسن جي پويان لڳو پيو آهين. چريا کدڙا پئسا کدڙا نصيب ڪمائي ويندا آهن. غيرت آهي ته مون سان اچي ائين وڙهه خبر پوني. آهين پنهنجي پيء جو پٽ. باقي ڳالهه کليون ڳالهيون نه ڪريو ڀڄي ويو هيئن ٿي ويو هونئن ٿي ويو. اچ خبر پوني. ڏاڙهي لڳي سائين جي جوش ۽ جلسي جي. بھرحال ڳالهه اها آهي هيڏا شوقين ويٺا آهن ۽ نٿو ٽيڪٽر وڙهي ته خير آ. امام الدين رائمي جو 1000 رپيا بل آ رجب رائمي تي ۽ ٽيڪٽر شيدي تي ۽ ٻين رائمن.